اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہاݙی سرائیکی شاعرہ شاہدہ علوی وفا، اور ایں ٹائم میݙے کولو میری سوہݨی دھرتی دے سوہݨے محنت کش، جیڑھے ساݙے وسیب واسطے اپݨے چینل دے توسل نال محنت کر کے ساکوں اپݨے وسیب نال مسلسل رابطے اچ رکھی کھڑن۔ اور ایندے نال ہی میں اپݨا کلام پیش کریندی ہاں کہ جیندے نال ہسے اوکوں سدھ کائنی، بے نام دے وانگ پئی نبھدی ہے۔ واہ۔ جیندے نال ہسے اوکوں سدھ کائنی، بے نام دے وانگ پئی نبھدی ہے۔ جیویں مل گھن گھندے کوئی کہیں کوں، اوں غلام دے وانگ پئی نبھدی ہے۔ واہ، واہ۔ رکھ اکھ وچ منظر نکھڑݨ دا، ڈھلی شام دے وانگ پئی نبھدی ہے۔ کیا حال وفا دا پچھدا ہیں، گنگدام دے وانگ پئی نبھدی ہے۔ واہ، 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 واہ۔ اور تیݙی ذات اچ ایجھیں گم تھئیاں، میں اپݨی ذات کوں بھل ڳئیاں۔ تیݙے ناں دا ورد وظیفہ ہے، ٻئی ہر ہک تات کوں بھل ڳئیاں۔ جݙاں یار وصال عطا کیتے، ہر ہجر دی رات کوں بھل ڳئیاں۔ جݙاں عشق وفا تے طاری تھئے، پچھے کل کائنات کوں بھل ڳئیاں۔ واہ، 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 واہ۔ غزل پیش ہے کہ دلربا اڄ کمال تھی ڳئے۔ اچھا۔ دلربا اڄ کمال تھی ڳئے، خیال تیݙا جو نال تھی ڳئے۔ واہ، واہ۔ دلربا اڄ کمال تھی ڳئے، خیال تیݙا جو نال تھی ڳئے۔ نصیب جاڳن عروج ول اے۔ ہاں۔ نصیب جاڳن عروج ول اے، پچھوہاں آپے زوال تھی ڳئے۔ تیݙی آمد۔